प्यार जो भी होता मोहम्मद के गुलामों का कफन मैला नहीं होता। लो ऐ जहानो नाथू मैं यहाँ थू मैं चलन में गुलामों का होता। मैं नाजा तो मगर ना सिर ये दावा है से फन मैदान नहीं गुलामों का होती जमन मैदान नहीं। یوچمین برادران محترم سے وہی گو اک چیز چھوئے کہ نعیمہ محجور صاحبہ کے آئے از پروگرامز میں جو اسے سرپرست آلہ چھوئے اچھا آج کل سے پرہت کوئی چیز اس میں سرپرست زنم مستا گردم ساہی بو سچن میں چھوئے مائتل اجتماع بنویت اجلاس بنویت اس تھی چشم دل وچان چھو یمک مقصد چھو آز اس کوشو رسال گاش اجرا کرن چونکہ محجور صاحب نے وقت ام ساتھ محجور صاحب حیات اس کنو شت سردی اس تام چھو تم کورمتی اخبار کریں گی آز کل آو مناسب سمجھن کی گنسا کرنو اس اخبار رنگ کیا چونکہ کوشور اخبار چھو یہ تھی سنگر مال پکان تمکن زون مناسب فاؤڈیشن کی اس کڑو ونکنس رسالہ اکس کرو سہمی رسالہ یتھ اندر اس شاعرن ہند کلام افسان نگارن افسانہ یا یم لکٹ شارٹ سٹوری لکھن والن ہن سٹوری انو تیتھے یوت نسا انو نہیں یتھ مز کی یتھ مز انو اس ونکنس نویر اک اس انو تیتھ لکھن یتھ مز یم سین ین والی پوچھے یمن مختلف جائن وتن چھ یونیورسٹی ان مز تھدن ایوانن مز آل دو کوشر آسن تی پڑھان اردو آسن پڑھان اتھ مز انو سکات یوس تمن بکار